قربان، باز زبردست، باز وش۔ منتوار۔ جی شرپداراں، رنگ بولان ءِ خوبصورتی ایں کہ مئے گشندہ کہ وتی نام، وتی توار بے مٹ و بے مثال ایں۔ ہمے وڑا ثمینہ کنول چو ہما لڑ ءِ تہا ہوار ایں و نمبر ون ایں منی ہیالا اے حوالہ۔ تو اے وش بھتی ایں کہ ریڈیو پاکستان ءَ اے وڑیں مراگش بوگا ایں۔ ثمینہ کنول، انچو کہ تو وتی اولی البم ءِ حوالہ گپ جا، آ زمانگا لازم محفل ہم بوتا، آہانی شمئے زیادہ ریکارڈنگ بوتگاں۔ پدا کہ مھلوک ءَ شمارا دوست داشتا سوراں، شما کوان کوان جاگہ شتگے، آہانی شما ہدوناکیں مردم زیادہ بوتگاں، شما سوت پسند کتا، کجا کجا جاگہ سفر کتا، انچیں مردم کہ بوتگاں کہ آ شما سوت سک دوست بوتگاں، آہانی کریز، آہانی اے بابت میں لہتیں چیز سرپدی بدے مارا۔ جی۔ بلوچستان ءِ توکا تو ما یک لورالائی ءَ شتگوں۔ ہاں۔ اودا باز پسند کتا مردم۔ جی۔ مردمانا۔ ہاں۔ پنجگور ءَ۔ ہاں۔ ایران ءَ شتگوں۔ ہاں۔ دبئی ءَ شتگوں۔ ہاں۔ العین ءَ شتگوں۔ اچھا، ابوظہبی ءَ ماشاءاللہ۔ شتگوں۔ ہاں۔ مسقط ءَ شتگوں، جی۔ عمان ءَ شتگوں۔ جی۔ باز پسند کتا باز مردمانا۔ ہاں۔ لوٹائینتا وت مردم لوٹائینتا۔ ہاں۔ منا پسند بھی کتا اور منا خوشی بھی بوتا باز ہاں۔ کہ مردم منا پسند کنگا، منی آوازا پسند کنگا، آنی بھی باز باز مہربانی ہاں۔ منی سرا کہ منی آوازا پسند کنگا اور انگت طلب پسند کنگا۔ اے شکر ایں رب العالمین۔ ہاں۔ اے یک جوانیں گپے شرپدار اشکنوکاں کہ یک جنکے واسطہ سوت جنگ انچو کہ گوشتے شروعات ءَ چنچو فیملی حساب ءَ ہم پریشانی بوتگاں۔ ضرور مئے معاشرہ اوڑا اجازت نہ داں، اوڑا موقع نہ داں، بلے اے یک فیصلہ ئے کتگے۔ لازم سوت جنگ کہ ہنرے، فن ئے۔ تو ثمینہ کنول ءَ پیش داشتہ وتی سوتانی تہا، وتی کارے حوالہ کہ دنیا کہ بے بلوچی فیمیل یا جنک ہم دیما آتکو کناں، یک مثالے۔ تو ثمینہ کنول، بازیں انچیں جنک بوتگ ہما زمانگ ءَ شمئے ماہرنگ بوتا، گل جان بوتا، وتی حساب ءَ سوت جتا، بلے آ وڑا دیما نشتگ، کسی ءَ آ وڑے موقع نہ رستا۔ تو وتی ہما سفر دراجی ءَ داشتا، و ترا گو کہ تو 35 سال، مطلب، آ سفر ایں کہ روان ایں۔ اے یک دراجیں مدتے آئی ءِ دارگ اوں سک گران ایں۔ پدا ریڈیو، ٹی وی ءَ تئی مزنیں ریکارڈنگ استیں۔ تو اے حوالہ چے گوشے کہ بازیں جنک استاں کہ آہاں بلوچی سوت جنگ ءَ، مطلب، شوق ہم است، حب ہم است ایں، بلے پدا چاگرد ءَ آ وڑیں اجازت ہم نیست ایں، تو آہاں چے سر و سوج کنے؟ جی۔ من تو جب بھی منی انٹرویو بوتا، ٹیلی ویژن ءَ یا کوئی پریس ءَ، پیپر ءَ، ہر جاگہ منی انٹرویو بوتا، ہاں۔ تو ہمانا ہمے سوال کرتا کہ دگہ جنک چیا در نیایا گیا وتی لوگا چی، بلوچی توکا، چیا کہ آ ٹائما جب منی آتگوں کوئٹہ توکا، کسی جنین نہ بوتا، یکی من بوتگوں۔ تو ما باز باز آنا انٹرویو توکا ہمیں گوشتا کہ بھئی آیانی سرا، جنکانی سرا کہ شما پابندی کنے، چیا وجہ چی؟ چیا کہ اے مئی فیلڈ ایکا برا تو نہ ایں نا۔ ہاں، برا نہیں۔ ہاں؟ اے فن ایں، ہنر ایں۔ انسان وت صحیح ایں۔ اے فن ایں۔ منا نو 38 سال بوتگا۔ 38 سال۔ ہاں۔ ہاں۔ لیکن منا تو انچی کوئی ابر ادا کوئی گندگ نہ آئے گا۔ انسان وت صحیح ایں۔ ہاں۔ کس ہچ کت نہ کنتے۔ نہ، نہ۔ بار، بار، بار گوشتا، آئے چی رند کمو جنک دیما آ۔ ہاں، دیما آ۔ او منا خوشی ہوتا۔ ہاں۔ ما کو بچار انو تو ما ہستیں، لیکن مستقبل واسطہ بھی تو لوٹی تو صحیح نا۔ ہاں۔ ہاں؟ ہاں۔ تاکہ اگر جنک نہ آیا، خالی مردین بھی بیا بھی مزہ نہ دنتے نا۔ نہ، جنک انسان یک دو بہ بنت۔ ہاں، بہ بنت، ہو۔ منی خیال ہمیں ہوتا کہ منا چی رند بھی تو لوٹی نا مستقبل واسطہ کے بھی بھی۔ ہاں۔ لازمی ایں شرفدار اشکنوک و چاروکاں، میوزک بہ بی یا گشندہی بہ بی تو یک ہنرے، فن ایں۔ تو اے درستانی دلبڈی کنگ المی ایں۔ تو یک کردارے چونائی ءَ رمضان شاد ءِ حوالہ موجود ایں کہ ما ہر وقت ءَ دیستہ کوئٹہ ایشی ءَ وتی سینئر ایں، کلانیں سنگر گشندہ بوتگاں، آہانی حوصلہ افزائی کتا، آہانی وتی غریبی ءَ آہاں لوگا جاگہ داتا۔ مرچیگیں پروگرام ءَ کہ ما گو کہ سوت بگوش گوشی، مرچی ثمینہ کنول گوشی کہ آ سینئر ایں، یک بلائیں آرٹسٹ ایں، مرچی اتکا ما سوت نہ گوشاں۔ تو ایشی زانگ بی کہ قدردان رمضان شاد وتی جاگہ است ایں۔ پتا منا جتا بی۔ جی۔ ہاں۔ ہاں، سوتانی حوالہ۔ ہاں۔ نشانی انگا طلب منی سرا ادا ہستے۔ ہاں۔ منی گلاس کی ہستے نا، ہاں۔ زبردستی ایشی جتا کہ ای پہلا پروگرام جب ما پی ٹی وی بلوچستان چی کرتا، ہاں۔ اور ہما پہلا البم جو ما کرتا، بلوچی، منا گلاس سرئی جتگی۔ جی، جی۔ او انگا طلب منا نشانی ہستے۔